بسم اللہ الرحمن الرحیم اس اطلاع را لا چی رزیدی تانی چی کم دے یو منشات پر روشتے حارون نومی دے ناغا پا ریائشگاہ مندی چاپو والا او پاغ دا تود لگی دلے رے دا الزام لگی دلے چی اگر دلتا آئیس خرسائی چرس خرسائی نو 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 اگر چاپو والا نو اگر چی سنگا پولیس ہوئی دن پا پولیس فائرنگ شروع کا چی اگر سارا زمانگا ڈسٹرکٹ سیکورٹی برانچ یعنی ڈی ایس بی او اہلکار دے فرقان اگر پا کی چی کم دنو شدید زخمی دے لدین علاوہ بیا چی کم دن جوابی کاروائی اکڑا او اگر چی کم دن یو منشیات پر روش دے حارون اگر شدید زخمی دے نو دا اسا پور اطلاع دا دا شوکت ڈی ایس پی ذرائع مطابق پولیس ریٹ کرے دے ادا اگر پا نتیجہ کی چی کم دے کم منشیات پر روش دے اگر ڈزی کری دی چی دا اگر پا وجہ مان دی ڈی ایس بی چکم اہلکار دے فرقان اگر پا کی زخمی دے او حارون چکم منشیات پر روش دے اگر پا کی ہم زخمی دے نو دوار زخمیان چکم دن اگر باچہ خان میڈیکل کمپلیکس تے منتقل کرلا نور چی سو صورتی حالی خوب دا دو کسان پا کی زخمیان دی پولیس جوابی کاروائی کری دا آدھا دی منشیات پر روش کے لاپا پا دا مان دی دے دے علاقی خلقو چکم دن دا ویلا کری ہو چی دے منشیات خرسائی نو ڈزے پکیو شوئے فائرنگ پکیو شوئے دا دو کسان زخمیان دی نور تفصیلات بتاستا گیا ہوگا.